مأویٰ، ساݙا ملجا، ساݙا آسرا، ساݙا ٹھکاݨا دنیا ہے۔ او میرے دوستو، میرے بزرگو، جیڑھی ݙیہاڑ اے امید دا مأویٰ، امید دا ملجا، امید دا ٹھکاݨا، امید دا آسرا رب دی ذات بݨ ڳئی، ایندا محور، ہیندا مرکز اللہ دی ذات بݨ ڳئی، تے اساں اللہ دے بندے بݨ ڳیوسے۔ خدا دی قسم، مالک کائنات فرمیندن، او میرا بندہ، اڄݨ توں میکوں سݙیندا ودا ہوسیں، اڄݨ میرے بوہے تے آندا ودا ہوسیں، اڄݨ میرے دروازے تے آندا ودا ہوسیں، میں تیرے دل دی کیفیت کوں ݙیکھساں، تیرے دل دی حالت کوں ݙیکھساں، توں آ کے اڄݨ آکھسیں، یا رب، یا رب، اغفر لی نہ آکھسیں، اڄݨ تیری زبان تے مغفرت دا لفظ نہ آیا ہوسی، میری طرفوں آواز آسی، اچھا، أتعلم أن له ربا، کیا تیکوں یقین تھی ڳئے، کیا تیکوں ہݨ پتہ لڳ ڳئے کہ تیݙا بھی کوئی رب ہے، تیݙا بھی کوئی خالق ہے، تیݙا بھی کوئی مالک ہے؟ اڄݨ توں ایویں ہتھ چیسیں تے آکھسیں، یا رب، میری طرفوں آواز آسی، لبیک عبدی، لبیک عبدی، ݙس میرا بندہ کیا چاہندے، ݙس میرا بندہ کیا منگدے، جو توں چاہسیں میں اونکوں پورا کریساں۔ لیکن ڳالھ او کہ دل دے اندر امید کیندے نال ہو؟ مسلم شریف دے اندر کھڑے، بخاری شریف دے اندر کھڑے، بنی اسرائیل دے قوم دا بندہ ہے، ودھانوے قتل کیتی ودے۔ کتنے؟ ہک گھٹ 100۔ تے اللہ دا قرآن آہدا کھڑے کہ ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما۔ جئیں بندے نے ہک بندے کوں ڄاݨ ٻجھ کے قتل کیتے، ڄاݨ ٻجھ کے مارے، فرمایا، اللہ آہدے کہ میں اوندی سزا جہنم رکھیم، ہمیشہ اوندے اندر رہسی، اللہ دا غضب اوندے اتے ہوسی اور اوندے اتے اللہ دی لعنت ہوسی۔ حدیث پاک دے اندر آہدے، جئیں بندے نے ناجائز کہیں کوں قتل کیتے، دن قیامت دے او اپݨا کٹیا ہویا سر، کٹیا ہویا سر ایویں ہتھاں دے اندر پا کے تے قاتل دے گریبان اچ ہتھ پا کے اللہ دے حضور گھن آسی، آکھسی، اللہ پاکا، ہیندے کولوں پچھ، کیوں اینے ناجائز میکوں قتل کیتا؟ سبحان اللہ۔ سمجھ آ رہی؟ تے اے بندہ کتنے قتل کیتے ہوندے؟ 92۔ ہک قاتل دی سزا صحیح ݙسی ہے، اللہ آہدا کھڑے تے اے 92 قتل کر کے دل وچ آئے، یارا غلطی تے ودے، حالے توبہ دا دروازہ بند نہیں ہویا، اللہ کولوں معافی منگاں چا۔ تہاݙا ساݙا سوہݨا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایسا رؤف الرحیم ہے کہ جتھاں ٻہہ کے جیڑھا کوئی رب دے کول منگے چا، توبہ کرے چا، توبہ کرے چا، اللہ ہوں ویلے معاف کر چھوڑیندے۔ بنی اسرائیل دے زمانے اے ہوندا ہا کہ اپݨے راہب کولوں ویندے ہن، پادری کولوں ویندے ہن، پوپ کولوں ویندے ہن، او ولا معافی منگویندا ہا، وت توبہ قبول۔ توجہ ہے نا؟ ہے بندہ ہݨ ڳئے اپݨے راہب دے کول، اوندے صومعے دے اندر، اوندے کمرے حجرے دے اندر۔ آہدے، راہب صاحب، میرے کول غلطی ہو ڳئی ہے، 92 قتل کر کھڑاں، مہربانی کر کوئی معافی دی صورت کڈھ۔ میں توبہ کرݨا چاہنداں، معافی منگݨا چاہنداں۔ انہاں آکھیا، اچھا، ودھانویں قتل کر کے بڑا آئے، ٻلی سو چوہے کھا کے حج دے اتے۔ ہیں؟ کوئی معافی نہیں ہے، کہیں معافی، توں پکا جہنمی ہے، جہنم ویسیں، جہنم سڑسیں۔ مولوی ساݙے ݙانگاں، چھریاں، کاتیاں کلائی ٻیٹھے ہوندن۔ ہݨ ایویں آکھے، جب انہیں آکھے، ہکوں لڳے غصہ، یا کہ جتھاں اڳے ودھانوے ہن، ڄل سواں توں وی تلوار ماری ہے، خنجر مارے، ایندا سر وی لہا چھوڑے، 100 قتل کر چھوڑے۔ ول جو ٻاہر نکتے، دل دے اندر آئے یارا، وت شیطان دے آکھے لڳ پئے، وت شیطان نے بھلا چھوڑے، وت پکی نیت دے نال، یقین کامل دے نال، وت توبہ دا ارادہ کیتے۔ ہک ٻئے راہب کنے ڳئے، اوندے کول ونڄ کے پچھس، اوں آکھے، یارا، او سامݨے فلاݨی وستی ہے، اتھاں ٹر ونڄ، اتھاں چلا ونڄ، اتھاں ہک اللہ والا ٻیٹھے تھیا، نیک برگزیدہ بندہ ٻیٹھے، ونڄ کے اوکوں آکھ، او تیری توبہ کرویسی۔ تے اللہ او ہے، اللہ او ہے جیڑھا توبہ قبول کرݨ والا مہربان ہے، او مہربانی کریسی، تیکوں معافی مل ویسی، تیری توبہ قبول تھی پوسی۔ اے بندہ ٹر پئے، چل پئے، ویندیاں ویندیاں، ویندیاں ویندیاں، اڄݨ کجھ رستہ طے کیتی ودے تے مالک لم یزل the order آ ڳئے، اوندا حکم آ ڳئے کہ حتیٰ اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ جیلے اوندا حکم آ ویندے، نہ ہک لحظہ پہلے، نہ ہک لمحہ بعد دے اندر فرشتہ اجل آ ڳئے، موت دا فرشتہ آ ڳئے تے ایندی روح اتھائیں قبض کر گھدی ہے۔ اڄݨ ویندا پیا، رستے دے اندر ہی روح قبض ہو ڳئی ہے۔ حدیث پاک دے اندر آندے، ہݨ اللہ دے فرشتے آ ڳئے، جنت والے بھی تے جہنم والے بھی۔ جہنم والے آہدن، اساں گھن ویسوں، تے جنت والے آہدن، نہیں، اساں گھن ویسوں۔ جہنم والے آہدن، اڄݨ اے اوں مقام تے نہیں پہنچا جتھاں جینے توبہ کرݨی ہئی، تے اتھوں دی توبہ قبول تھیوݨی ہئی۔ ہالے تے اے 100 بندے دا قتل اپݨے سر تے کیتی ودا ہئی، 100 قتل دا گناہ اپݨے سر تے جھلی ودا۔ اس واسطے اساں ایکوں گھن ویندے ہیں۔ تے جنت والے آہدن، نہیں، اے سچی نیت دے نال، سچے یقین دے نال، صحیح سوچ دے نال پروگرام بݨا کے ٹریا ویندا ہا۔ ہݨ موت آئی ہے، لیکن ایندا دل، ایندا یقین، ایندی امید، ایندا آسرا، ایندا سہارا، ایندا مأویٰ، ایندا ملجا، ایندا محور، ایندا مرکز، او رب دی ذات دے نال پختہ ہا۔ اس واسطے ایندی توبہ قبول ہے، اساں گھن ویسوں۔ حدیث دے الفاظ ہن کہ فخاصمتهم الملائکۃ، فرشتیاں دا آپس دے اندر جھیڑا تھی ویندے، جھڳڑا تھی ویندے۔ جیلے جھڳڑا تھیندے، آہدن، چلو ایں معاملے کوں اللہ کول گھن ویندے ہیں، اللہ توں گھن ویندے ہیں، مالک جو حکم کریسن، اللہ جو حکم کریسن۔ مالک کائنات نے، مالک کائنات نے جیلے فرشتیاں دی اے بپتا سݨی ہے، حالانکہ اے سفر تھوڑا کیتی ودا ہئی، زمین تھوڑی ٹریا ودا ہا۔ اللہ نے آکھے، او فرشتیو، ونڄو، زمین کوں کچھو، جتھوں ٹریا ہئی، جتھاں ویندا پیا ہئی۔ اگر اے فاصلہ تھوڑا طے کیتی ودا ہا تے اڳوں فاصلہ ڈھیر ہئی، وت جہنم والے فرشتے گھن آون۔ جے اے فاصلہ زیادہ طے کیتی ودا ہا تے اڳوں فاصلہ تھوڑا ہئی، ول جنت دے فرشتے گھن آون۔ تے حقیقت ایویں ہئی، فاصلہ تھوڑا طے کیتی ودا، زیادہ سفر باقی ہا، لیکن نیت ایندی، ارادہ ایندا۔ یقین ایندا رب دی ذات دے نال کامل ہئی، ارادہ پختہ ہئی، سوچ اللہ نال اچھی ہئی کہ میرا مالک میکوں معاف کر ݙیسی۔ امید ایندی رب دے ذات دے نال پکی ہئی۔ اللہ نے جو قادر مطلق ہے، ایں پچھلی زمین کوں آکھیا، زمین کوں آکھیا، توں سکڑ ونڄ، ہیں زمین کوں آکھیا، توں ودھ ونڄ۔ او مالک زمین دا اللہ ہے، اوندے حکم نال اے زمین سکڑ ڳئی ہے، اے زمین ودھ ڳئی ہے۔ جیلے فرشتیاں نے کچھے، ایندا سفر زیادہ بݨ ڳئے، اڳلا سفر تھوڑا بݨ ڳئے۔ اللہ فرمائے، ہݨ جنت والے فرشتے گھن آون۔ سبحان اللہ۔ اے واقعہ کتھاں لکھیا کھڑے؟ آکھو حدیث دی کتاب۔ کتھاں لکھیا کھڑے؟ حدیث دی کتاب وچ لکھیا کھڑے، صحیح بخاری وچ لکھیا کھڑے، صحیح مسلم وچ لکھیا کھڑے۔ میں پہلا لفظ آکھیا، کیڑھا لفظ آکھیا؟ امید۔ یقین، پر میں حدیث پڑھی ہے۔ نیت، نیت معنی دل دا ارادہ، ارادہ، سوچ۔ سوچ دا انسانی ذہن نال، انسانی عقل نال بڑا عمل دخل ہے۔ اڄ کل سائنس دا دور ہے نا، سارے نینگر بھی قرآن چھوڑ کے کیا شے پڑھدے پئے؟ سائنس۔ ٹھیک ہے نا؟ جیڑھی حقیقت ہے، حقیقت ہے۔ آہدن ترقی دا دور ہے۔ سائنس جیڑھی ہے، سائنسدان کوئی شے بݨیندے نہیں۔ اے لفظ پکاؤ چا، سائنسدان کوئی شے بݨیندے نہیں۔ اے تہاکوں سائنسدان نہیں جو آکھسن، بݨیندے نہیں۔ رب دی بݨی ہوئی ہک شے، او چھپی پئی ہے، لکی پئی ہے، اوندے اتوں پردہ۔ جیڑھی شے راز اچ ہے، اوندے اتوں کیا ہٹیندن؟ پردہ۔ پردہ ہٹیندن۔ سائنسداناں تجزیہ کیتے کہ انسانی سوچ کیا ہے۔ توجہ نال میری ڳالھ سݨو۔ انسانی سوچ کیا ہے تے ایندا عمل دخل کتنا ہے؟ انہاں جیل چوں ہک او بندہ سݙوائے جیندی سزائے موت ٻل چکی ہے۔ اونکوں آکھیے نے، تیکوں پھاسی نہ لٹکیسوں، گولی نہ مریسوں، تیکوں ہک نانگ لڑیسوں۔ کیا لڑیسوں؟ نانگ۔ نانگ لڑیسوں، جو تیکوں تکلیف تھوڑی تھیوے۔ تے اوں نانگ دا درد جیڑھا ہے نا، اتنا ہوسی جیویں کہیں کوں سوئی پڄدی ہے۔ تیݙی چیچی انگل دے اتے نانگ لڑیسوں، تیکوں ایویں درد تھیسی جیویں سوئی پڄدی ہے۔ وت اوں زہر نال تیݙی انگل کالی تھی ویسی، وت ٻئی کالی تھیسی، وت ٻئی کالی تھیسی، وت ہولے ہولے ہتھ سارا کالا تھی ویسی۔ ول تیرا پورا وجود، پورا جسم او کالا تھی ویسی، وت زہر دا اثر چڑھدا ویسی، چڑھدا ویسی، تیرے دل دماغ تے آسی، وت ایویں توں ہولے ہولے فوت تھی ویسیں۔ ہݨ جیلے اوکوں سزا ݙیوݨ والیاں نے اے ڳالھ آکھی ہے، اوندا ہک ذہن بݨ ڳیا، دماغ دے اندر سوچ ہک بݨ ڳئی ہے، یقین بݨ ڳئے کہ میکوں کیا لڑسی؟ نانگ۔ نانگ۔ تے اوندا درد۔ حضرت صاحب، میری ڳالھ غور نال سݨو۔ اوندا درد ایویں تھیسی کہ جیویں کیا پڄدی؟ سوئی۔ ایندی اکھیں تے پٹی ٻدھی نے۔ تے بجائے نانگ لڑاوݨ دے نا، ایکوں ہولے جھئیں ایویں سوئی چبھوئی نے۔ سوئی پوڑی نے۔ سوئی پوڑی نے۔ ایں سمجھے کہ شے لڑے؟ نانگ۔ نانگ۔ سوچ اچ او نانگ ہے۔ ہݨ سوچ دا عمل دخل ݙیکھو، سوچ دا، ارادے دا، انسانی جسم نال، انسانی ذہن نال، انسانی دماغ نال، انسانی دل نال کتنا عمل دخل ہے۔ پوڑی سوئی ہی نے، نانگ نے لڑایا۔ ایندے ذہن اچ نانگ لڑ ڳئے، ہݨ ایندا زہر تھیندا پئے۔ او اونویں ہولے ہولے اوندی انڳل کالی تھیندی ڳئی ہے، ہتھ کالا تھیندا ڳئے، ٻانہہ کالی تھیندی ڳئی ہے، او اوندی سوچ چلدی پئی ہے۔ کجھ منٹ گزرن، جیویں انہاں ݙسے ہن، اتنے منٹاں بعد تیرا جناب وجود کالا تھیوݨ شروع تھی ویسی، زہر اثر کرݨ پئے ویسی، حتیٰ کہ 15 منٹاں دے بعد تیرے اتے موت واقع تھی ویسی۔ بعینہ 15 منٹاں دے بعد اے بندہ مر ڳیا۔ اے بندہ مر ڳیا۔ ذہن تے ہا، او زہر اثر ودی کریندی ہے۔ تے حالانکہ نانگ نہیں لڑایا، پوڑی کیسی ہے؟ سوئی۔ سوئی۔ اے ہے انسانی سوچ۔ سائنس آہدی ہے، انسان دی جیڑھی سوچ ہے، جیڑھی شے تے مرکوز کر ݙیوے، اے ہے او ارادہ کہ جیکوں اللہ پاک فرمیندن، انا عند ظن عبدی بی، میں اپݨے بندے دے گمان نال چلداں، ایندی سوچ نال چلداں۔ میرے نال سوچ کیسی ہے، میرے متعلق ذہن کیسا ہے، میرے متعلق یقین کیسا ہے۔ ہݨ آؤ، ایکوں پرکھوں تساں تے میں اپݨی ذات دے اتے کہ ساکوں رب دی ذات تے کوئی یقین ہے، بھروسہ ہے، اعتماد ہے، اوندی ذات نال امید ہے۔ اساں تاں امیداں غیراں نال وابستہ کیتی ٻیٹھے، تے او ساکوں سݙیندا کھڑے۔ میرے دوستو، میرے بزرگو، اے اللہ دا قرآن آہدا پئے کہ قل یا عبادی، اللہ فرمیندن، اے میرا بندہ، اے میرا بندہ، کیڑھا بندہ؟ الذین اسرفوا علی انفسہم، جیں زیادتی کیتی ہے اپݨی جان نال، اپݨی نفس نال، اپݨی ذات نال، گناہ کیتن، خطاواں کیتین، عصیان کیتن، نافرمانیاں کیتین، بھلاں کیتین، ہمیشہ، ہمیشہ توں ہمیشہ جناب اپݨی زندگی خطاواں دے اندر گزاری ہے، گناہاں دے اندر گزاری ہے، غلطیاں دے اندر گزاری ہے، جرماں دے اندر گزاری ہے۔ 30 سال ہو ڳئے، 40 سال گزر ڳئے، 50 گزر ڳئے، 60 گزر ڳئے، 70 گزر ڳئے، گناہاں دی پنڈ سر دے اتے چا کے ودے تھیا، لیکن اڄ دل دے اندر آئے پختہ یقین، پختہ ایمان کہ جناب ہݨ ٻہوں وقت گزر ڳئے، میں اپݨے رب دے بوہے تے آواں، اپݨے رب دے کول معافی چا منگاں۔ اللہ فرمیندا ٻیٹھے، آ میرا بندہ، آ، میں سݙیندا ٻیٹھاں، سݙیندا ٻیٹھاں، یا عبادی، یا عبادی، یا عبادی۔ تیں اپݨے آپ کوں میرا بندہ ہووݨ کنے انکار کر کے تسلیم نوی کیتا۔ توں آہدے میں خاناں دا بندہ، ملکاں دا بندہ، چودھریاں دا بندہ، تیں میکوں اپݨی عبودیت چوں کڈھ چھوڑے، لیکن میں اللہ ول وی تیکوں آہدا پیاں، یا عبادی، جتنے گناہ کیتے نی، گندا ہے، مندا ہے، تاں بھی میرا بندہ ہے۔ آ میرے کول آ، آ میرے کول آ۔ زیادتیاں کیتی ودے، گناہ کیتی ودے، لیکن میں اللہ عام اعلان پیا کرینداں کہ لا تقنطوا من رحمۃ اللہ۔ سبحان اللہ۔ میری رحمت کول ناامید نہ تھی، میری رحمت کول ناامید نہ تھی۔ میں اللہ او ہاں، او اللہ ہاں، جیلے توں ہک واری توبہ کریسیں، التائب من الذنب کمن لا ذنب لہ، جیڑھا گناہ توں توبہ کرݨ والا ہے، ایویں یقین کر گھنے جو میں گناہ کیتے ہی کوئی نہیں، ایویں ایمان بݨا گھنے جو میں گناہ کیتے ہی کوئی نہیں۔ او میرے دوستو، ایندی مثال ایویں سمجھو، تہاݙے کول لوہے دا ہک سریا، لوہے دا ہک پائپ ترٹ ڳئے، ترٹیا ہویا پائپ ویلڈر کول گھن ویندے وے، میاں ویلڈ کر ݙے، اینکوں جوڑ ݙے۔ جیلے ویلڈر جوڑیندے، نشان پئے ویندے۔ اڄ او گرائنڈر مار ݙے، صاف کر ݙے، اے نشان مٹے۔ او گرائنڈر مار ݙیندے، وت وی نشان باقی رہ ویندے، پتہ لڳدے جو اتھاں جوڑ ہا۔ اللہ فرمیندے، جیکر توں میرے بوہے تے آندیں، میرے کول معافی منگدیں، توبہ کریندیں، میں ولا ایویں ویلڈ کر کے تیرا تعلق اپݨے نال ایویں جوڑ ݙینداں جو نشان تک بھی باقی نہیں رہندا۔ سبحان اللہ۔ تو میرے دوستو، میرے بزرگو، رب نال یقین کامل بݨیسو یا کوئی؟ انشاءاللہ، انشاءاللہ۔ رب دی ذات دے نال ارادہ، سوچ اچھی رکھی کہ ہر چنڳائی کیندے کول ہوندی؟ اللہ۔ برائی شیطان ساکوں ورغلیندے، پتھی پوندے۔ لیکن ہک واری ورغلائس، ݙو واری ورائس، ترے واری ورائس۔ ساݙا کم اے ہے، بندے دا کم اے۔ غلطی ہو ڳئی ہے، فوراً رب دے بوہے تے آوے۔ گناہ ہو ڳئے، فوراً رب دے بوہے تے آوے۔ تے یقین کامل رکھے۔ یقین کیا رکھے؟ کامل رکھے۔ جمعہ دا میں تہاکوں ݙسیا مختصر جیہا وقت ہوندے۔ میں ہکے لفظ عرض کیتے کہ امید، ایں امید تے دنیا قائم ہے۔ اور اللہ نے ایہو آکھے کہ میرے بندے امید دے اتے جیندے رہسن۔ ساکوں او امید کیندے نال قائم کرنی؟ اللہ دے۔ اللہ نال۔ وعظ میرا وہی ختم۔ الحمدللہ، میں پہلے تہاݙے کول آندا ہم، اس چھپر دے تلے ٻہہ کے جمعہ پڑھدے ہاسے۔